پاکستان ءَ جاپان ءَ برجم بیوکیں ایکسپو 2025 ءَ دو میان استمانی ایوارڈ کٹتگ۔ جاپان شہر اوساکا ءَ برجمیں ایکسپو نمائش ءِ کیٹیگری ءَ کانسی تمگہ پاکستانی پویلین ءَ دیگ بوتگ۔ پاکستانی پویلین ءَ اوساکا ایکسپو ءَ ایوکا 53 مربع میٹر جاہ رستہ، بلے 17 لکھ مردم پاکستانی پویلین ءِ تر ءُ تاب کتگ۔ بنجاہی وزارت داخلہ ءَ ملک ءَ جہمنند 13 لکھ ءَ چہ گیش پی او آر کارڈ ہولڈر افغان مہاجرین ءِ مستقبل ءِ درگت ءَ اہم پالیسی فیصلہ ءِ واستہ مروچی اعلی سطح ءِ دیوان لوٹ کتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ پی او آر کارڈ ءِ قانونی حیثیت، مدت ءِ توسیع ءُ منسوخی ءُ مستقبل ءِ حکمت عملی ءِ سرا غور کنگ بیت۔ دیوان ءَ مہاجرین ءِ مینجمنٹ ءُ داخلی سیکورٹی ءِ تناظر ءَ اہمیں فیصلہ متوقع انت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، غزہ ءَ جنگ بندی کنگ بوتگ، غزہ ءِ واستہ بورڈ آف پیس زوت جوڑ کنگ بیت، غزہ ءَ جنگ بندی برقرار بیت۔ آئی ءَ گوشتگ، یرغمالیانی رہائی مقررہ حد ءَ پیسر ممکن انت۔ امریکی صدر ءَ گوشتگ، اسرائیل ءِ مزن وزیر نتن یاہو ءَ گوں جوانیں سیادی انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ پاکستان ءَ تعینات اطالوی سفیر مارلینا آرملین ءَ بلوچستان ہاؤس اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ گورنر بلوچستان ءَ گوشتگ، اٹلی یک ترقی یافتہ یورپی ملکے، ہما کہ جتائیں پڑاں پاکستان ہاسکر بلوچستان ءِ کمک کت کنت۔ مزن وزیر پاکستان محمد شہباز شریف مشرق وسطی ءِ دیرپا امن ءِ واستہ تاریخی غزہ منصوبہ ءِ سرا دستخط ءِ مراگش ءَ شرکت کنگ ءِ واستہ مصر ءِ شہر شرم الشیخ ءَ سر بوتگ۔ مزن وزیر ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءُ مصری صدر عبدالفتاح السیسی ءِ منت گپتگ ءُ گوشتگ کہ صدر ٹرمپ ءِ سروکی ءُ عزم ءَ ابید اے راجدپتری پیشرفت ممکن نہ بوتگ ات۔ نوک گچین بوتگیں سروزیر کے پی کے سہیل آفریدی ءَ گوشتگ، مئے موجودگی ءَ ہچ وڑیں ملٹری آپریشن نہ بیت۔ کے پی کے اسمبلی دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ آئی ءَ گوشتگ، فوجی آپریشن ہچ جیڑہ ءِ حل نہ انت۔ آپریشن ءِ واستہ دمگ ءِ مردماں بیسہ زیرگ المی، افغان پالیسی ءِ سرا نظر ثانی کنگی انت۔ سہیل آفریدی ءَ گوشتگ، من احتجاجی سیاست ءِ چیمپئن آں، جب بھی گوشگ بیت گڑا من کرسی ءَ یل دیاں۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ چیردستی ءَ پاکستان، ترکیہ، آذربائیجان ءِ سے فریقی اسپیکرز کانفرنس ءِ بنداتی دیوان اسلام آباد ءَ برجم دارگ بوتگ۔ آئی ءِ سروکی اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ کتگ۔ اے کانفرنس ءَ ملکانی نیام ءَ اخوت، اعتماد ءُ دمگی تعاون ءِ علامت قرار داتگ۔ دفتر خارجہ ءِ گوشگ انت، طالبان حکومت بے بن دعوی ءَ چہ بری بہ کنت۔ بنجاہی دارالحکومت ءَ شنگ کتگیں بیان ءَ ربالکار دفتر خارجہ ءَ گوشتگ، پاکستان بھارت ءَ افغان عبوری وزیر خارجہ ءِ بیانات ءُ اشارہاں سختی ءَ چہ رد کنت۔ آئی ءَ گوشتگ، افغان وزیر ءِ بیانات افغانستان ءَ ناشرکاری عناصر ءِ موجودگی ءَ چہ توجہ دیر کنگ ءِ کوششے۔ پنجگور ءِ دمگ گوران ءَ دو گاڑیانی نیام ءَ ٹکر ورگ بوتگ، ویل ءِ آسر ءَ دو مردم بیران، جبکہ یکے ٹپی۔ لیویز بنشون ءِ ردا لاش ءُ ٹپی مردم ٹیچنگ ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ ژوب ءَ 2 سال ءِ چک آپ ءِ بور ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ ویل نیو آبادی ءِ لوگ ءِ پیش اتکگ، دمگ ءِ مردماں لاش بورنگ ءَ چہ کشتگ، لوگ ءِ مردم دلرنج بیتگ انت۔ جھل مگسی ءِ کوچگ مٹ کالو ءَ سلاہ بندیں مردمانی نیمگ ءَ چہ لوگ ءِ سر تیرگواری کنگ بوتگ۔ لیویز بنشون ءِ ردا تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، دو زالبول ٹپی، لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ قرار داتگ کہ انسداد ناشرکاری ایکٹ ءِ ردا سزا یافتہ قیدی ہچ وڑ معافی ءُ سزا ءِ کمی ءِ حقدار نہ انت۔ آمید گس ءَ صدر مملکت ءِ اختیارات ءَ اسلامی اصولانی ءُ ریاستی پالیسی ءَ چہ مشروط قرار داتگ۔ آمید گس ءَ انسداد ناشرکاری ایکٹ ءِ دفعہ 21 ایف ءِ حوالہ دیان ءَ گوشتگ، ناشرکاری مجرمانی واستہ معافی یا رعایت ءِ ہچ وڑ گنجائش نیست۔ مزن وزیر شہباز شریف امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءُ مصری صدر عبدالفتاح السیسی ءِ ہاسیں دعوت ءِ سرا مصر ءَ روانگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف شرم الشیخ امن سربراہ دیوان ءَ شرکت ءُ معاہدہ ءِ سرا دستخط کتگ، دیوان ءَ ہوار بوتگ۔ محمد سہیل آفریدی کے پی کے نوکیں سروزیر گچین بوتگ۔ 90 اراکین اسمبلی ءَ آئی ءَ حمایت گون بوتگ، وہدے کہ اپوزیشن ءَ دیوان ءَ چہ واک آؤٹ کتگ۔ صوبائی اسمبلی دیوان اسپیکر بابر سلیم سواتی ءِ زیر صدارت پارٹی چیئرمین نیمگ ءَ چہ سہیل آفریدی ءَ وزیر نامزد کنگ بیت۔ سر وزیر نامزد کنگ بیتگ۔ نوکیں سر وزیر گچین بوگ ءَ پد ایوان ءَ نعرہ بازی کنگ بیتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ جنگ برجاہ ایں، من جنگانی جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءَ باز جلد یک رندے پدا دزبانجنی کنگ ءِ کوشش کناں۔ پاکستان ءُ ہندوستان جنگ ٹیرف ءِ کمک ءَ داشتگ۔ آئی ءَ گوشتگ کہ جنگانی گرودار کنگ ءَ ما زانتکار آں۔